خب استاد میگویند که در بین عصر و شام خوردن، خوابیدن یا قرائت قرآن جایز نیست. آیا این حقیقت دارد یا نه؟ نه، البته اینا حقیقت ندارد. بین عصر شام مقصد انا خوردن یا نوشیدن، خوابیدن، قرآن خواندن، اینها در هیچ جای منعش نآمده است که بین عصر شما این کارا را انجام ندهید. ولی از بس که وقت در همین بین اندک که هست، شاید همین را اعتبار دانستند. ولی هر یک نفری که میخواهد که بین عصر شام یگان خوراک بخوره، یگان نوشیدنی را بنوشه، یا اینکه اگر به شرط یگان لحظه که بگه خواب کنم یا یگان پاره قرآن بخواند، یگان زیانی ندارد. او بعضی سفسطه هایی بود که بین عصر شام شما اگر خوراک بخورین یا بنوشین، گویا که اولادای شما را در جنت منع میکنن از خوردن، از نوشیدن، از حوض کوثر. اینها یگان اصلی ندارد. میگویند که خداوند 300 نام دارد. آیا این یگان اصل دارد یا ندارد؟ البته از روی حدیثایی که امام بخاری و مسلم آورده است، الله مهربان 99 نام دارد. حتی پیامبر گرامی در حدیث میگوید که هر کسی که اگر این نامها را حفظ کند، یعنی اینها را اگر حفظ کنین، از یاد کنین و اینها را شما هر روز اگر بخوانین، شما حتما داخل جنت میشین. برای همین 99 نامی که اگر چندی که از این دم بیشتر شهم، خدا رحمت کند دانشمندا و علمای ما و شما گفتن که از اینم بالاتر الله مهربان نامهاش هست. ولی اینه که 99 که در حدیث آمده است که برای ما و شما دیگر خیلی خبر معتمد است، ما میتونیم در هر قرآنای امروزه شکر خدای مهربان در پشتش یا در ورقش یا پیدا کردن نامهای الله مهربان بسیاره. برای همین حتما حرکت کنیم. بسیاری خواهرها از من میگن که ما را یگان چی تعلیم کن که ما آموزیم. این همی بهترین تعلیم همینه. شما حاضر یافتن یگان حتی همین اینترنت هم اگر نامهای خداوند بنویسین، با عربی می نویسین، با فارسی می نویسین، راستی همین نامها می برایم. شما همین نامها را مقصد حتی از اینترنت هم گرفته میتونید. فقط پیش یک اهل علم دا برده درست همونها را گذرانین و همین را حفظ کنین و دائم همین نامهای الله مهربان شما اگر هر روز به زبان بیارین، پیامبر گرامی بشارت داده است، گفته است که هر کسی که حفظ میکند همین 99 نام الله را، او داخل جنت میشود. ما یک گروه مهاجران در روسیه در شهر مورمنسک هستیم. در اینجا 6 ماه شب است، 6 ماه روز ما نماز و روزمون را چگونه ادا کنیم؟ یک مصلحتی. الحمدلله برادران عزیز در تمام روی عالم مسلمان ها زندگی میکنند، در همه گوشه و کنار دنیا. و الحمدلله که امروز مقصد تمام پروگرام های هست در اینترنت که شما در کدام شهر قرار دارین، برای شما قبله را هم یابند میتن، برای شما ساعت های نماز هم یافته میتین. برای همین خواه روزه خواه شبه مقصد شما از روی ساعت انمون پروگرام هایی که در اینترنت هست، بعد در همه هر یک دولت مسجدها هستند، نماینده مسلمان ها در آنجا زندگی میکنند، مرکزهای دینی و اسلامی در آنجا هستند، اونها کلندرها میبرارند. ببینید در هر یک مسجد وقتای نماز هسته، شما از همونا استفاده برید. بسیاری برادرای ما در روسیه انو از ساعتهای تاجیکستان میپرسند، دیگر اینجا را شما فراموش کنید، از ساعت اینجا فراموش کنید. این ساعت اینجا برای مردم تاجیکه، با ساعت مقصد ازبکستان برای ازبکستان است، ساعت مسکوش برای مسکو است. این روی دنیا در مقصد وقتها و شبها و روزها
дигар ай бародари азиз. барои ҳамин боз мегӯм шукри алло ки имрӯз ҳамун программаҳоро аз дохили интернетҳо биёбем, ҳар як шаҳра дар ҳамун ҷо менависем барои шумо. агар ба шарте ки мақсад ягон масҷид набошад ё ягон маркази динию исломӣ набошад, интернет ҳаст. шумо аз ҳамун метавонед ки мақсад биёбену муроҷиат кунед дар ҳамун интернет. барои шумо мисол вақтҳоро муайян мекунад. лекин имрӯз аки то и андоза нест, шаҳре нест ки дар уҷо масҷид набошад, шаҳре нест ки дар уҷо як бигем ки маркази мардуми мусалмон набошад. аз ҳамунҷо рафта шумо ба мувофиқи соат ҷудо мекунанд. мақсад соати 6 агар бомдод бошад, соати мисол 2 пешина ё соати 5 асрай, ҳамун соат қади рафтан мегирад. агар шабам ки бошад, шумо пешина дар соати 2 муайянш кардай, 3 муайянш кардай, ҳамун соата мехониш. хуб устод, оё дар ислом қасдгирӣ ё хунбаҳо ҳаст? қасдгирӣ нест, лекин хунбаҳо ҳаст. яъне дар ислом хунбаҳо дорем. мо ина як китоб дорем дар дастмон, мухтасари худмон, яъне дора китоби дият, яъне ҳамун хунбаҳо. дар аввалин иборош меяд ки аддияту мин аддаҳаби алфа динор ва мин алфиддати ашарату олофи дирҳамин ва мин алибил миа. бин ҳамун дият, ҳамун хунбаҳо, вақте ки мо хатоан як каса нофаҳмида, яъне қасдан не, дар қасдан дар ивази хунай, лекин ана вақте қасдан неу мо хато мекунем нофаҳмида. ана агар ай дастмон ягон нафаре кушта шид, мақсад дияташ хунбаҳош мега ана ё 10,000 динорай, ё 1000 динорай, ё 10,000 ки динорш тилло мешавад. яъне 1000 динор аз тилло ё 1000 дона 1000 динори аз тиллошо ман нигоҳ кардам, ана як динор 4 грамму 25 миллиграммай. агар и 1000 ба 425 зарб кунем, 4 кило 250 грамм мешавад. хунбаҳои ҳамун 4 кило тилло бигем. ана аз дирам, яъне аз нуқра бошад 10,000. ирам дидам як дирам мазҳаби ҳанафӣ 3,125 мегӯяд, 3 грамму 125 миллиграмм. вале ҷумҳур бошад 2 грамму 975 мегӯяд. барои ҳамин ҳисоб кардам 31 кило 250 грамм аз нуқра мешидааст. ё тилло метӣ, ё нуқра метӣ, ё 100 шутур метӣ. ҳамин хунбаҳо ҳай бародари азиз.